عبدالرزاق بلوچ۔ استاد تئی نام؟ عبدالرازق۔ عبدالرازق، ماشاءاللہ، باز جوان۔ بھائی، بلوچی کار جو ہستے، شمئے باز دیما شتا اور نام ہے بلوچی گدے دوچک۔ اور شما ونتا بھی، تو ونتا استاد؟ جی ہاں۔ اچھا۔ ونتا، 14 ونتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، 14 ونتا اور نوکری نہ کتا؟ نوکری ءِ وجہ اے کار انگت چہ نوکری ءَ بہتریں۔ مارا ڈاکومنٹ نہ بوتگ، ڈاکومنٹ کم بنائیں، برو جمع کن، پدا بیا ہچ نی، ما ہمے واسطہ تو پشتا دور داتگ، من نوں اے کار ءَ لگتگ۔ مطلب وتی دست ءِ ہنر سکتا؟ دست ءِ ہنر سکتا، انگت بہتریں چہ تچگ ءَ چی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، باز زبردست۔ والا مردم مجبور سک باز ایں۔ ہر یکے ءَ ڈاکومنٹ گون ءَ روچ و کیچ و غریب ءَ بزگ ءَ، بزگ ءَ اشان ءَ نہ ملی۔ نوکری یعنی کہ مئے واسطہ نہ، نوکری ہمانی واسطہ کہ امیر آں۔ امیر آں، نوکری۔ زر دیاں ہمانا رسی نوکری۔ ہاں؟ اعظم مارکیٹ، لیڈیز بازار پنسنی۔ استاد تئی نام کئے؟ جی، جاوید۔ استاد جاوید؟ جی۔ ماشاءاللہ۔ استاد تئی نام کئے؟ عبدالرزاق۔ عبدالرزاق، ماشاءاللہ، باز جوان۔ استاد، اچھا استاد، تو من اے بگوش کہ پیسر وہد ءِ دوچ اور انیگیں نوکیں دوچ، مردم کجام دوچا گیشتر دوست دارگا انت؟ نوں آ ملکا کارداری نوں زیادتر چونیا۔ جی ہاں۔ کوہنیں نوکیں دوئیں استعمال بوگا، بلے ہستے کوہنیں زیادہ تر استعمال بوگا۔ مطلب کوہنیں دوچ گیشتر استعمال بیگا ایں مرچی باندا، جی۔ نوکیں دوچ ہم استعمال بیگا ایں اور مخلوق مردم کوہنیں دوچا گیشتر پسند کنگا۔ ماشاءاللہ، باز زبردست بلوچی دوچگر اور بلوچی وڑ وڑیں دوچ، کسانیں کسانیں شاگرد استادا داشتہ اور باز جوانیں کار استاد کنگا ایں کہ وتی قوم ءِ کسانیں ورنایاں دوچ گری سکارینگا ایں اور آیانی زند ءِ واسطہ یک بہترین جہدے کنگا ایں تاکہ ہمے چک باندا پاد بیاں وتی ہنرا گوں وتی دستاں وتی روزگار ءَ بکناں اور پدا وتی واسطہ دگہ شاگرد جوڑ بکناں۔ ہمے استاد ءِ وتی چند انچیں دوچ ءِ نام ءَ بگر کہ ادا زیادہ تر مردم دوست ءَ داراں۔ ہاں، اچھا کہ ہمے چیز کہ زیادہ چلگ ءَ انوں۔ جی ہاں۔ اسپینر ایں، انڈا پراٹھا ایں، بانور سینڈل ایں، ٹھیک، زبردست۔ شوکو ءِ بروت ایں، انگورو ایں۔ شوکو ءِ بروت؟ جی ہاں۔ شوکو ءِ بروت، شوکو ءِ درخت کا۔ زبردست۔ شاہجہانی بنگلہ ایں۔ آؤ، آؤ۔ بازیں نام استاں۔ بازیں نام استاں۔ اچھا، شوکو بروت اشے، ہاں؟ شوکو بروت، بھئی، زبردست۔ اشا استاد جاوید کہ یک بلوچی دوچ ءِ یک بلائیں ماسٹرے۔